الزول فلاون ميزامي ميزابوني. سلام سلام، مسا الخير فلاون الزول. اساكي وندفكا لي زانغريديون طابولي ني غاون داسني غاون خدمه الوصفه. اثن ذاكي لي زانغريديون هكا غاون ثنيد اكسبري. دونك تدمض ان اونيون او ديبي يوك لونيون ياكي يسير الا قد تقزمط امنسيه كان dans une casserole ترد un petit peu de une demi cuillère de à soupe d'huile tournesol. donc l'oignon تجط ادي يحمس واقي اون بروميي. فوالا تدمض l'oignon تكوبيت en premier تحمصت dans une petite casserole et entre temps l'oignon مي يتحمس revenir avec un peu d'huile. تدمض البوافرون الفلفل طرشي. donc le poivron de 3 couleurs. enfin 3 couleurs. enfin donc le vert, le rouge et le jaune. ما تحمرض الفلفل قرحانه تشرد شويه ما تحمرض ما الا يوغردان سي با لا بين. plus une carotte pour décorer, c'est-à-dire ça la perte après pour donner de la couleur. plus un citron. un citron il est déjà c'est-à-dire تعصرت الني le jus تدمض le jus. mais il a vraiment un grand saladier ترد un et demi de citron pressé à l'avance. Wagiyuk, il faut les couper en petits dés en carré. اما الفوق ديرك لي لونيون تريد كاسرونس ديجا ديالي يحمس يبا سي فري. ترد لي زانغريديون شطحنين ترد تفصل الني تحمس شطحن الماء شطح في الفركان مي يحمس مليح لونيون مي يتحمص مليح. après ترد لنا une cuillère à soupe à demi de tomate concentrée. même si ترد tomate nipelée c'est-à-dire liquide ني معليش استنى شويه. mais la tomate concentrée il est bon parce que le playagi c'est des turkiyen c'est turc. donc garde la semoule. il est préférable زعما ترد avec la semoule النار le couscous. mais le vrai taboulé c'est avec le كيسقرنا كان البلغور ونا خدمنتي تركيين ما من كونيه ميزيك وكيوك سي زيك خدمنا كاكي نامن كونيه خدمه مقفول مسفوف on peut mettre là nous قاعدين نخدم المسفوف uniquement c'est zviv avec des. donc ثورة ما تدمض الكسكس هذه لي تفور طيتو كاين يسبح ديال الميكرووند c'est-à-dire rapide. il y en a qui si ils veulent تسلخسن الكسكس قران تسرد هذه يعوم امان ديكس استانو 2 cuillères de l'huile n'importe quelle huile ما تسرد زيت الزيتون دوينه سينون تورنسول باش هكا ويتسنطادرا ويتلصقرا ويسعويرا لي غريمو. هاتان شكيت شو اخدم ثورا نكيني. donc je vais chercher la tomate ني وكذا l'oignon. donc اثن الكسكس اثن لا طوماط ني لونيون كذا لا كاروت تحمص بيان ومن بعد تسرد لا طوماط ني اثن لا طوماط وكذا الفصل اثن وليكم سي روج كيف ومن بعد واقي تسرد يوك داخل الميلونج اثن
الكسكس الا يبا نغ البرغل وين تركيين وين نغ يعني يكو عرفنا ام كي قال دشيشه يلا فين لا موين لا غروس دشيشه ني زمرات صارت زمرات صارت ميم ديال كومون سا سابيل شرفه ما يلو تصعيد على الحريره كفاينت زمرات صارت واقي يا زمرات صارت واقي يعني دارج يلها يصحى ومن بعد مي وندني في الكسكس ني لا طوماط نوبلي با دو ميتر ان بو دو فلفله فركان وكتشي تحن الملح مي ثريت ديجا ان بو دون الكسكس ما تصبوض الكسكس استرد شطح الملح ام كي مدنيغ الزيت تو استرد ضمانه ما يعومد ومن بعد ان فوا الكسكس ني سواير كلي مام البرغ لاقيه كيف استرد الامان يرغان ما الا سك اتواليض لا دوز تبغيض ما الا تبغيض دو دوز ترضك دو دوز اما وين ما الا فامي نومبروز دو دوز 3 دوز مي ان فوا ثريت ندخل سالاديي ترض امان يحمن دون لا بولوار ومن بعد ترض اما يعومد صديق اما فوالا هذه اللخص باش كان افيك امان يرغان صديق هذه هاد فكض لا سمول لو كسكس نغ البرغلاكي هذه يسو ان فوا يسوايوك صافي دير tu peux dire يبا اشو كان زمرات تصفورت مي البرغلاكي بلا ما تصفورت ما الا تخدمت الكسكس صفوريت كاين ريخ ديال الميكرووند امبيكابل اتارت امك خدمه كايني بور كوبي وتسالى على دانكو نورمالمون 6 مينوت 5 à 6 minutes تسالى لا بروميير فوا ان فوا داني سوايو كمان ني اتارت الميكرووند 3 minutes ومن بعد ما يخسي اذانوك 3 minutes باش كان بور بريزيرفي الميكرووند باش يسعى لا بويسونس باش كاين يفا با ومن بعد ما ياخد لا طوماط نيوك اثان السيترون ني اي دميه صدير سالاديك هترد شحال يتفغ ذا زيدان فوالا هترد ويقي ومن بعد تخلطات هاثان هاثان مي تخلط لا طوماط ني هاث هو نعم كيف غاش كيف ابخي ومن بعد هادي كاوا بريا شو كنا ايد النيغ دا داوير هاثان هاد لي ليغوم ني كيكزماغ البوافون 3 كولور سيترون طوماط اي تو هنين كوبيرتن زوالاتن à l'avance et حقا زمرضة ترض quelques feuilles de salade la salade نية la salade regardez هتقزمط إمانسية كان هذا البوافرون 3 كولور وكذا لا طوماط ني زمرضة ديني د الشلاضة د لا salade après انترض ذاكي داخل والله سي trop bon مي كاين يحملها يعني سيتي نونطريس شلاضة هذا سورتو لا بيريود و نبدو هذا يروميني مي مدني ما يخدم غير كيدسان تساوينت دون لا كامين لا بواط تاع نتاكين اندستريال ومن بعد واقي بلا ما تسحمط الا غير تيتسحمط اساس مونج هكا فروع اساس مونج فري ومن بعد ما الا تشطك سميريتو الا ديال الفريجيدير دونك زعما تسحمط شويه مي ريغاردي مكيورال يكاو اما المسفوف ريغارد هذا شحال يلها ريغارد ومن بعد ذا نزمرضات ما تحمرض خلال الخضره زمرضات الطوماطيش استنود لا سالاد كوبيه كنا امنسي هذا ها شحال يلها كاين يحملها درت لي فاس
وقي لا بروميير فوا يتعرض ري تركيين تركيين تسالن طابولي سيستيماتيك وقي نسل نعم خدم النطاس لي سالي البيتزا اون فورم دو باتو هكا متفلوكت تسالن تداغن تسالن نطاس الحوايج مي زيتيليز بوكو دو فارين سي غار باش تخدم سوا ورنا اما نكوني ولاد نكوني ثلاثه نولفان ثامثون تيتوس الفارينه مي كيني جيم با ترو يعني لا فارينه سورتو لا ما يلي ان سيغتان اج يا با ميو كو اولا نيه تمزين فوالا تو سكي اورج تو سكي بلي تو سكي maïs c'est bon pour le métabolisme de l'organisme باش الكولون ديالنا غادي يخدم بيان سي فري كونت on atteint l'âge après 40 ans on a du mal à digérer et tout voilà donc هذا راش كيف ومن بعد راه فات ثلاث ديجا البيرسيل تنوض هكا ثورا وندمر غير ناسيات والي شحال يلا احقامات السيرفيت زمرة تنوض يسميس زمرة تنوض السيترون باسكو يحمل السيترون اوسي هذا نكوني زيك نتسالى مقفول بون يا بليزيور سورت مقفول كل يوم ما كيتحمل مي تركيا دوا كاع مقفول نسن طابولي ترك فوالا هذا طابولي ترك من بعد تسرد هكا تمللت تسرد وتمللت هكا هانتا ابري بيان سور زمرة ترد اوسي شويه هكا حمل المعدنوس هكا طابولي حمل المعدنوس regardez après زعما ترد un petit peu de l'huile d'olive tiens d'olive regardez شي voilà شي تاكان voilà n'est pas belle la vie هذا tout simple c'est les légumes ولا شكسوم ثمللت elle remplace aksum des protéines animales aussi hein. Et داخل طابولين les poivrons la tomate il y a la vitamine C la vitamine D il y a les des protéines végétales parce qu'il y a la science il y a des protéines animales comme les œufs la charcuterie la viande rouge le poisson aussi le poisson d'Arne il est mécanis les protéines il a le poisson d'Arne pour le système nerveux donc elle remplace Aksum. Mais en plus c'est beau à voir, regarde. Que des légumes. En plus le brocoli, ça c'est des protéines végétales. La semoule de blé et tout, c'est des protéines végétales. Ça, les légumes سكاكي le pois chiche, le حمص, l'ouvrienne تجبحنت, rouge, طاس l'ouvrienne يقلان, des lentilles. Ça a des protéines végétales, même si c'est des féculents. Ça a une catégorie de vitamines. هذه هي ثروة ميرسي أصحاب ثدات أصحاب الدونيت كامل ما شاء الله voilà il vous reste juste à mettre j'aime
ان شاء الله ارتيكلت النظام او نخدم عين النظام تو سكي اوسي تراديسيونيل ايكونوميك. اني صحيت ثمرة نون.